بچاری مردم واہ۔ پدا گڑا دیما باری چی بی شمارا پیش داران کنیں۔ سلامت باتے۔ ما چونے ویلوگرے نہ ہم، بلے دو سے رند کوشش کتا ویلوگ بنانے گئے۔ مروچی مزید باز کوشش کتا کہ بہتر بی چا ویلوگاں تھی۔ اور دیما یہ اصل بازی والے؟ ابھی نہیں آؤ۔ بانسری والے ہیں، دوسرے بھی ہیں۔ دوسرے ہیں؟ یہ بانسری نہیں، یہ بین۔ بولو بھیا نا، نہیں بھائی۔ یہ بین ہے، بانسری نہیں۔ اچھا، بانسری والے چارے گڑا؟ دیما رویں بانسری والے چارے۔ اور بچارے کو کہ دقت آ رہے، پارٹی گڑا یلہ دیے گی نہیں آؤ۔ چیف شے یاسر، چون بوگا انجوائے دا؟ انجوائے سک وش بوگا ایں او ما سک انجوائے کنگا ایں او دیما تیرا ہوں انجوائے کنے او ویلوگ ہوں بچارے او دیمے ویلوگانی واسطہ ویٹ بکنے کہ آؤں کہ وہ سبسکرائب وہ لازمی ہے۔ سبسکرائب کے کنے بیل آئیکن، ہاں، لازمی ہے۔ بیل بٹن بجنے کو۔ منتوار بھئی، سبسکرائب کنگا بیال مبے گڑا نیکسٹ ویلوگ مزید شوق ترینی بی انشاءاللہ۔ چوش کہ نوں ما پاتکے پارک ایریا ادا اور پدا چہ ایریا شروع ہے، پارک جند نہ ایں، بلے دیمترا رواں انشاءاللہ۔ تو چہ پدا بارے پروگرام کجے بی تنیگہ زانگ نہ بی۔ پارٹی چوش کہ ما اتکیں دا پارکیا کمو انجوائے کنیں، پدا بارے مئے سر کجا کپی، چاراں کنیں بارے۔ شما گندگا اے ریلیں گوزگا ایں دا چی۔ چوش کہ ما اتکیں بے نظیر پارک ءَ، انوں برے سنگتاں جست کنیں کہ مرچی چون لگتا، مروچی تر و تاب باریں۔ بہرحال مئے تر و تاب وش بیتا، ما چکرتے دریا سی ویو ءَ، سی ویو ءَ، او پدا ما اتکیں نشتگیں دا بے نظیر پارک ءَ۔ سنگت انجوائے کنگا آں۔ چکرک میں باز زبردست ءَ وش ءَ، درائیں سنگت ہور اتیں۔ او اصل اے وڑ بی کہ زندگی ءَ لہتے انچیں روچ باں کہ مردم وتی ذمہ داری و اے دگہ روٹین ءِ کاراں چہ بایدیں کمو در بیت و کموکے چو بلوچی ءَ گوشاں گمے تالان بکن۔ و اے مئے چک و چلانگ درو سنگت برات کہ ما ہور بیتگیں، ایشی توکا مارا سک باز وشی بیتا۔ اور دائما خیر ایشانی کنٹینیو کلاس بیتگاں، کلاساں چہ علاوہ کمرہ بیا کوکنگ بیتا، کوکنگ را پچ شودا، کمرہ صفائی، بلے مرچیگیں روچ درائیں چیزاں چہ آزاد بیتگاں تو کم کے فریش انت، تو کم کے وتی کسگا و وتی معاملہاں چہ بے حال انت، تو ریلیکس انت سنگت۔ من درستانی چہرہ چہ یک وشی گندگا کہ ہمشانی وشی چہ من سک وش آں۔ منت وار استاد۔ باز وش لگت مرچی، سک باز مزہ آت۔ نہیں، نہیں، بس باز وش۔ تصویریں لینا تھا، لے سکتے ہیں؟ جی، آپ بیٹھ جائیں نا۔ اچھا۔ سک باز مزہ آت، سک وش۔ نہیں، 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 تصویر۔ ترک سک باز وش۔ ترا چون لگتا مرچی تر و تاب؟ مرچی سک باز وش لگتا کہ استاد ءَ مرچی گیدرنگ ماشاءاللہ شریں گوما بنائیں۔ او مارا بازیں جاگہ ترینگا برتی او مئے موڈ کمو سک فریش بوتا او مارا سکیں وشیں تازہیں چیزی ہم پیش داشتا۔ ما اے گپ چیزا چہ سک باز خوش بوتگیں، ما سک خوب مزہ کتا، مارا سک وش لگے مرچی۔ اے یاسر جان۔ اچھا، مرچی چو کہ شما زانے سنڈے روچے و ما ہمے چیز پلان بنائیں کہ مرچی یک انجوائمنٹ بہ بی، انجوائمنٹ ہمیشی ءَ چی ما لہتے پلیس فکس کو کہ اولی و سی ویو ما اودا شتیں و اودا شریں انجوائمنٹ کو، اودا رش کم انگو آنگو کم ما گڑا ما پدا سوچے کہ کمو دگہ جاگہ ہم چکری بہ بی، گڑا ما پدا اتکی انو بے نظیر پارک ءَ و ادا وشیں خوشحالی ماحولی و ہمے مغرب نزدیکی بزاں کم موسم انچو خوشگوار چلگا انت۔ منت وار۔ تو عالم دے مرچی تر و تابے۔ خیر وش جان، زبردست ماشاءاللہ، سجے سنگت میں یک جاگہ تے۔ ہما کہ منی ہم خیال و ہم سینے مردم تے تو کنتن، ماشاءاللہ وش زبردست استاد مرچی مارا کشتگا چہ کمرہ چی ما گیشتر میں کلاس ہم۔ مرچی ما سنڈے روچا انجوائے کو۔ جی، سک باز روچ میں وس گوشتہ کہ ما اتکگیں، در نیتکگیں، ما کلاس ہم بزی بوتگیں، مرچی سنڈے روچ بوتہ کہ ابا مارا در کو کہ ادا سی ویو، سی ویو ءَ چہ رند ہمشی اتکگ بے نظیر پارک ءَ۔ باز مرچی روچ سک باز وش۔ رولا، آپ کیا محسوس کرتے ہیں؟ ہم میں آپ کیا دیکھ رہے ہیں؟ سر، ماشاءاللہ، ہم تو ابھی سے چکر کے لیے آئے تھے بے نظیر پارک میں۔ آپ لوگ سے ملا، بہت اچھا لگا۔ یہاں پر جو آپ لوگ جو پروگرام کا یہ سیٹنگ بنا رہے ہو، بہت اچھا لگا۔ دراصل ہم نے کچھ سیٹنگ میٹنگ نہیں بنائی ہے، بچے ادھر تھے بور، مطلب 2-3 مہینے سے، ایک مہینہ ہوٹل میں گزارا، پھر ایک فلیٹ کرایہ کا، مطلب ادھر تھوڑا بہت کنجسٹڈ تھے۔ آج ہم نے ان کو تھوڑا آؤٹنگ کے لیے نکالے ان کو کہ وہ تھوڑا وہ روٹین ہے، اس سے ہٹ کر تھوڑا بہت ہو جائے۔ اور یہ پڑھ رہے ہیں، یہ دونوں میوزک پڑھ رہے ہیں، وسیم اور سہیل۔ وسیم اور سہیل۔ ہاں، یہ مطلب تینوں میرے شاگرد ہیں۔ اور میں نے ادھر کراچی میں تھوڑا بہت میوزک، کلڑی میں ایک کلب تھا، شیر شاہ میں بھی آنا جانا کرتا ہوں، اب راستہ یہی ہے۔ آپ کا کیا کام بولا آپ نے؟ ہمارا لنڈے کا کام ہے، کپڑے کا۔ یہ آتے کہاں سے؟ یہ ویسے باہر سے آتے ہیں، چائنا سے، چائنا سے۔ ہاں۔ یہ بڑا گنتڑی بھی آپ لوگ بیچتے ہو؟ ہاں، جو بنڈل ہوتے ہیں۔ یہ بنڈل اے گریڈ، بی، سی گریڈ، ہاں۔ یہ اے گریڈ کا کیا قیمت؟ مطلب، مختلف ہے، ہر چیز کا الگ الگ ریٹ ہے نا، مطلب، اس طرح۔ نہیں، نہیں، یہ جو سردیوں کے لیے بچے جیکٹ وغیرہ، مطلب، یہ 10,000 سے لے کر کے 25,000 تک، 30,000 تک بنڈل ہے۔ تینوں اتنا میں پیار کرا، ایک پل وچ سو وار کرا۔ تو جاوے جے مینوں چھڈ کے، موت دا انتظار کرا۔ تیرے لیے دنیا چھوڑ دی ہے، تجھ پہ ہی سانس آ کے رکے۔ میں تجھ کو کتنا چاہتا ہوں، یہ تو کبھی سوچ نہ سکے۔ تیرے لیے دنیا چھوڑ دی ہے، تجھ پہ ہی سانس آ کے رکے۔ میں تجھ کو کتنا چاہتا ہوں، یہ تو کبھی سوچ نہ سکے۔ اچھا، آج ہمارا ملاقات روح اللہ سے ہوا اور بہت خوش ہوئے۔ آج ہمارے پاس آیا، ادھر ہم بیٹھے تھے انجوائے کے لیے، بھائی آیا ہمارے پاس اور بھائی کا بہت بہت شکریہ۔ بتانا چاہتے ہیں؟ بس یار، اللہ تعالیٰ آپ لوگوں کو زندگی دے اور جو مقصد ہے آپ لوگوں کا، اللہ ان کو، آپ کو کامیاب کرے اس میں۔ اور ہمارا دعا رہے گی، بہت اچھے لوگ ہیں آپ لوگ، اور ان سنگروں کو اللہ تعالیٰ اور ترقی دے دے، ان کا ویڈیو جتنا زیادہ وائرل ہو سکے اللہ کرے ہو جائے۔ خوش رکھے اللہ، ہاں۔ مہربانی۔ اچھا، مرچی باز انجوائے بو یار، ما سک گل بوتیں کہ استاد خورشید ءَ یک ترتیبی ایر کتگا و مرچی سنگتانی موڈ باز فریش بو، تر و تابا گوں۔ نوں ما بوت کن چمدا چی وتی ولاگ ءَ اینڈ بکنیں، مارا چاراں کنے زامران پروڈکشن یوٹیوب چینل ءَ۔